السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في درس جديد من دروس سنة أولى إعدادي. Notre cours aujourd'hui va porter sur la proportionnalité. On va voir ce que c'est que la notion de la proportionnalité. On va voir aussi, on va reconnaître un tableau de proportionnalité, ainsi de caractériser la proportionnalité par l'alignement de points avec l'origine de repère dans une représentation, dans un repère orthogonal. Et on va voir aussi comment des applications concernant cette notion. Commençons notre cours. Donc, qu'est-ce que c'est que la proportionnalité? Tout simplement, la proportionnalité est une notion reliant entre deux types de grandeur. Ou bien on dit des fois du type des nombres. C'est-à-dire, on va prendre l'exemple suivant, ou bien l'activité suivante. On va comparer la longueur de côté d'un carré avec son périmètre, sachant que on sait déjà que le périmètre d'un carré est égal à 4 fois la longueur de côté. يعني بأن محيط مربع كنعرفو فهو يساوي 4 جداء طول ديال الضلع. Donc prenons le tableau suivant. Si on prend comme longueur 1, c'est-à-dire si la longueur d'un carré est égale à 1, le périmètre, ça va devenir 4 fois 1, c'est-à-dire 4. Cependant, si la longueur est égale à 2, donc le périmètre est égal à 8, et ainsi de suite jusqu'à le côté égal à 5. Donc si la longueur de côté est égale à 5, automatiquement, le périmètre de ce carré doit être 20. Donc, comment se déplace-t-on des nombres de la première ligne à ceux de deuxième? Donc, tout simplement, si vous remarquez bien, comment on peut se déplacer de 1 vers le 4? Donc, tout simplement, on a multiplié le 1 fois 4, car 4 fois 1 est égal à 4. Aussi, 2 à 8, on a multiplié par 4. 3 fois 4 égale à 12. 4 fois 4 égale à 16. 5 fois 4 égale à 20. Donc, ici, vous remarquez qu'il y a un coefficient qui est le 4, qu'on doit multiplier tous les nombres de la première ligne pour obtenir les deuxièmes nombres de la deuxième ligne. Donc, on dit ici qu'on a un tableau de proportionnalité. يعني tout simplement كنقولوا هنا بأن عندنا جدول اللي هو متناسب. علاش متناسب؟ tout simplement parce que جميع أعداد السطر الأول إلا ضربناه في نفس العدد اللي هو 4 كنحصلوا على أعداد السطر الثاني. يعني ما كاينش شي واحد هنايا خصنا نضربوه في شي عدد من غير 4 باش نلقاو أعداد السطر الثاني. C'est bon? Donc, on va voir la propriété suivante, c'est que un tableau est un tableau de proportionnalité lorsque tous les nombres d'une ligne s'obtiennent en multipliant tous ceux de l'autre ligne par un même nombre. Ce dernier nombre est appelé le coefficient de proportionnalité. C'est bon? Je vais vous expliquer maintenant. Donc, on a dit que pour dire qu'un tableau est un tableau de proportionnalité ou bien un tableau proportionnel, on doit nécessairement voir si tous les nombres de la première ligne s'obtiennent, ou tous les nombres de la deuxième ligne s'obtiennent en multipliant les nombres de la première ligne par le même nombre. Et je souligne ici sur le mot le même nombre, c'est-à-dire qu'il ne doit pas être changé. C'est-à-dire ما خصناش نلقاو شي عدد من اعداد السطر الاول كنضربو في عدد مختلف على 4 باش نلقاو عدد السطر الثاني. Bon, vous suivez le deuxième exemple. Si on prend, par exemple, ce tableau-là, est-ce qu'il est proportionnel ou non? On va voir. Donc, 7, pour se déplacer de 7 à 21, on doit multiplier par 3. Pour se déplacer de 4 vers 12, on doit multiplier aussi par 3. Et ainsi de suite. Donc, ici, on remarque que tous les nombres de la première ligne multiplié par 3 donne les nombres de la deuxième ligne. Donc, nécessairement, ici, on doit dire que ce tableau est bel et bien un tableau de proportionnalité. Et ce nombre-là, bien, le 4 pour le premier exemple, le 3 pour le deuxième exemple, est appelé le coefficient de proportionnalité. La question qui se pose ici, c'est comment peut-on obtenir le coefficient de proportionnalité? Le principe est simple. Vous devez juste faire la division de tous les nombres de la deuxième ligne sur les nombres de la première ligne. C'est bon? إذا j'explique en arabe. إذا باش نحصلوا على هذا المعامل أو هذا العدد هذا اللي كنضربوا فيه أعداد السطر الأول باش نلقاو أعداد السطر الثاني كنسميوه بمعامل تناسب. والسؤال اللي كيتطرح لنا هو كيفاش يمكن لنا نعرفوا معامل تناسب؟ إذا شنو كنديروا؟ الطريقة راه بسيطة. كتاخذوا فقط أعداد ديال السطر الثاني، كل واحد فيهم كتحاولوا تقسموه على
العدد الموافق ليه في السطر الاول. مثلا هنا الا خدينا 21 مقسومه على 7 شحال غتعطينا؟ غتعطينا 3. خدينا 12 قسمناها على 4 غتعطينا حتى هي 3. 16.2 قسمناها على 3 غتعطينا، او قسمناها على 5.4 غتعطينا 3، اي انسي دي سويت. اذا الى لقينا جميع الاعداد ديال السطر الثاني مقسومه على جميع اعداد السطر الاول، وهنا كنسطر على جميع، يعني ما خصش يكون شي واحد مختلف، وكيعطيونا نفس العدد اللي هو معامل ديال التناسب، كنقولوا هنا بان هذا الجدول فهو جدول متناسب. بطبيعه الحال في الحاله العكسيه، يعني الى لقينا شي نسبه او شي خارج مختلف، يعني شي عدد من السطر الثاني قسمنا على عدد السطر الاول ولقيناه ما كيساويش 3، في هذه الحاله كنقولوا بلي داك الجدول فهو ليس بجدول متناسب، او كنقولوا فهو جدول ديال لا تناسبيه. سي بون. اذا هذا فيما يخص التعريف ديال التناسبيه والجدول المتناسب ومعامل التناسب. سي بون. Passons maintenant à le deuxième chapitre concernant la représentation graphique d'une proportionnalité, c'est-à-dire qu'est-ce que caractérise une situation de proportionnalité، يعني كيفاش كنعرفوا وضعيه ديال التناسب انطلاقا من تمثيل مبياني. اذا تو سامبلومون كنعرفوا بان باش نمثلوا جدول سواء او كيف ما بغى يكون هذا الجدول، كان في معلم اللي هو متعامد، كنعرفوا بان المعلم فيه افصل وارتوب. اذا كنعتبروا بان اعداد السطر الاول تمثل الافاصيل، واعداد ديال السطر الثاني كتمثل لنا الاراتب. دونك الا بغينا نمثلوا مثلا عندنا في الخانه الاولى جوج وفي الخانه اللي تحت ديالها 4، فكنقولوا بان ديك النقطه هي هذه، يعني عندها الافصول جوج والارتوب 4. بالنسبه 4 مع 8 4 والارتوب ديالها هو 8 اكسيتيرا اكسيتيرا حتى كنمثلوا جميع النقاط. اذا qu'est-ce que caractérise une situation de proportionnalité? Tout simplement, si on observe le graphe suivant, يعني إلا كنشوفوا هذا التمثيل هذا، on remarque que tous ces points sont alignés avec son origine. donc إلا شفنا دوك النقاط اللي مثلنا او دوك النقاط اللي عندنا في التمثيل ديال الجدول كلهم مستقيميه مع الاصل ديال المعلم اللي هو هذه النقطه او، ففي هذه الحاله كنقولوا بان هذا التمثيل هذا ديال هذا الجدول هذا او ديال هذه الوضعيه فهو تمثيل ديال الوضعيه التناسبيه. اذا on dit qu'une représentation graphique réalise une situation de proportionnalité si et seulement si tous les points représentés sont alignés avec l'origine. اذا نعقلوا على هذا المصطلح هذا، فباش نقولوا بان عندنا وضعيه ديال التناسب، فتو سامبلومون خص يكون عندنا جميع اعداد ديال او جميع النقط اللي مثلنا مستقيميه مع الاصل ديال المعلم. On va voir un autre exemple ou bien un contre-exemple. اذا ناخذ المثال التالي، ناخذ مثلا هاد الغراف هذا او هاد لا ريبريزونطاسيون هادي. Est-ce que cette représentation représente une situation de proportionnalité? Donc on va voir. ناخذ le premier point، هي النقطه الاولى مع الاصل، toujours deux points ils sont toujours alignés، donc هنا ما كاينش مشكل، كاين هذا مستقيم. ناخذ النقطه الثانيه 4 مع هاد النقطه هذه اللي هي peut-être 5 ou bien 4,7 ça dépend. اذا هاد النقطه هذه كتلاحظوا حتى هي مستقيميه مع هادو، اذا او الاصل وهاد النقطه هذه وهادو كلهم مستقيميه. النقطه الاخيره حتى هي مستقيميه معاهم، ياك كيدوز منها نفس المستقيم. ولكن هاد النقطه هذه اللي عندها الافصول 5 والارتوب 6 اش كتلاحظوا عليها؟ دونك vous remarquez que cet point n'appartient pas à cette droite، ياك. دونك في هاد لوكا هادي كنقولوا باللي لي بوين هنايا ils ne sont pas alignés، يعني هاد النقاط بربعه ماشي مستقيميه مع الاصل ديال المعلم. دونك في هاد الحاله كنقولوا باللي هاد التمثيل هذا لا يمثل وضعيه تناسبيه. C'est bon. Donc on dit ici que cette représentation graphique ne réalise pas une situation de proportionnalité. Donc on va voir la conclusion. Si tous les points dans une représentation graphique sont alignés avec l'origine de repère, alors cette représentation est d'une situation de proportionnalité. Et sinon, bien sûr, la représentation n'est pas d'une situation proportionnelle. C'est bon. إذن الخلاصة هي أن باش نعرفوا بأن التمثيل يمثل وضعية تناسب خص يكون داك التمثيل عبارة عن مستقيم كيدوز من أصل المعلم، اللي كيربط جميع دوك النقاط خص يكون كيدوز من أصل المعلم. وبيان سور إلا كان العكس، يعني إلا كان عندنا التمثيل ماشي مستقيم يمر من أصل المعلم، في هذه الحالة كنقولوا بلي داك التمثيل لا يمثل وضعية
التناسبية. سي بون. إذا هذا فيما يخص المحور الثاني ديال الدرس ديالنا. On va passer maintenant au chapitre 3, c'est-à-dire qu'on va voir comment calculer la quatrième proportionnelle. Donc d'abord, on va savoir ce que c'est que la quatrième proportionnelle. Donc prenons l'activité suivante, supposons que le prix de 3 kg d'orange coûte 15 dirhams. Combien sera le prix d'un kilo d'orange؟ يعني إلا كان عندنا الثمن ديال 3 كيلو ديال الليمون هو 15 درهم يعني 300 ريال، شحال غيساوي الثمن ديال 1 كيلو؟ دونك في هذه الحالة هذه pour répondre à cette question, on peut utiliser un tableau suivant. C'est un tableau de proportionnalité nécessairement. C'est-à-dire que pour 3 kg d'orange, ça coûte 15 dirhams. يعني غنديرو هنايا الوزن بالكيلوغرام وفي الخانة الثانيين غنديرو مثلا الثمن. إذا 3 كيلو في الخانة الأولى توافقها 15 درهم في الخانة الثانية، ياك؟ أو بالنسبة للسطر الثاني. بالنسبة لواحد كيلو ما عرفناش شحال الثمن ديالو، إذا كنرمزو ليه ب إكس، يعني إكس كيرمز لنا غالبا المجهول. دونك لو كويفيسيان دو بروبورسيوناليتي، إلا بغينا نعرفو مثلا بما أن هاد الجدول هذا كيمثل وضعية ديال التناسبية، فشنو هو معامل التناسب؟ إذا حسب الطريقة اللي درنا سابقا قلنا بأن لو كويفيسيان دو بروبورسيوناليتي إي لا ديفيزيون دي نومبر دو لا دوزيام لين سور لي نومبر دو لا بروميير لين، يعني كنقسمو عدد السطر الثاني على عدد السطر الاول. ناخذ هنايا عندنا بطبيعه الحال اكس على واحد كنعرفوا هي اكس، اذا ما نحتاجش نقسموا هذه لان ما تعطيناش قيمه عدديه، لكن القيمه العدديه غنلقاوها في هذه الخانه الاولى. يعني الا قسمنا 15 على 3 15 sur 3 ايكال 5. دونك في هذه الحاله كنقولوا بلي معامل التناسب هو العدد 5. اذا الا لقينا معامل التناسب نلقاو اكس كيبقى لنا مساله ديال الوقت فقط، اذا كتولي سهله. يعني كيكون عدد السطر الاول كنتقلو مضروب في 5 كتعطينا عدد السطر الثاني. اذا باش نلقاو هاد اكس اللي كاين في السطر الثاني اش غنديروا لهاد واحد؟ بيان سور اون فا لو مولتيبلي بار 5. اذا اكس غيساوي لنا 1 في 5 اللي غتعطينا 5. اذا 5 ديال الدراهم هو الثمن ديال كيلوغرام واحد من الليمون. دونك ايسي كنقولوا بلي هاد لا فالور 5، هاد القيمه 5 اللي لقينا الاكس، ف de nombre x dans le tableau s'appelle la quatrième proportionnelle. إذا هاد القيمة ديال x اللي هي 5 هي اللي كنسميوها الرابع المتناسب ديال الأعداد 3 و15 و1. سي بون؟ واخا نجيو ناخدوها كوم ديفينيسيون، ناخدو تعبير اللي هو رياضي أكثر. On va voir la définition suivante. La quatrième proportionnelle des nombres a, b et c est la valeur de nombre x tel que le tableau suivant sera un tableau de proportionnalité. يعني إلى عندنا 3 ديال الأعداد أو b و c ومع x، أو باش نقولوا باللي x يمثل رابع متناسب خص يشكل لينا مع دوك الأعداد اللي هي a و b و c جدول اللي هو متناسب. يعني ونتابعوا هنايا للترتيب، كنقولوا a b و c، يعني a كتكون تحت منها b، عاد الفوق كتكون سي والتحت كيكون داك الرابع المتناسب اللي هو اكس، اللي هو هذا اكس كيكون مع النقطه الثالثه اللي هي سي. اذا فكيكون هو العدد اللي كيكون متناسب مع هاد السي هادي. دونك كيفاش كنلقاو هاد اكس هذا؟ تو سامبلومون يا اما نستعملوا معامل التناسب، نخرجوا معامل التناسب ونحسبوا اكس، اولا نطبقوا القاعده الثلاثيه اللي كنعرفوا جميع اللي هي قطريا كنمشيو بعمليه ديال الضرب، يعني كنديروا بي فوا سي، وافقيا كنمشيو بعمليه القسمه. إذا هذه القاعدة فهي أفضل لأنها كتعطينا الرابع المتناسب سواء إلا كان عندنا في التحت أو إلا كان عندنا في الفوق. فإلا كان لتحت هاد إكس كنديرو قطريا بي فوا سي مقسوم على أ، وإلا كان عندنا إكس في الأعلى كرابع متناسب بيان سور كنديرو هاد العدد في هاد العدد قطريا وكنقسمو على النومبر بي. سي بون؟ إذا هذه هي أو هذا هو اللي كنسميوه لا كاتريام بروبورسيونيل. إذا شنو هو لا كاتريام بروبورسيونيل؟ تو سامبلومون c'est un nombre, c'est une valeur d'un x par exemple, qui réalise avec les trois autres nombres, une situation de proportionnalité ou bien un tableau de proportionnalité. إذا الرابع المتناسب فهو عبارة عن عدد يحقق مع 3 ديال الأعداد الآخرين واحد جدول رباعي بطبيعة الحال متناسب. إذا هذا فيما يخص الرابع المتناسب. Passons maintenant aux applications de la proportionnalité. إذا غنشوفوا بعض التطبيقات فين كنطبقوا التناسبية. إذا المفهوم ديال التناسبية عنده بزاف ديال التطبيقات، غنذكروا منها حنايا 3 تقريبا أو لا غير 2. دونك
اول تطبيق اللي كنطبقوا فيه التناسبيه هو ما يسمى بالنسبه المئويه او لو بورسونتاج. دونك لو بورسونتاج شنو هي النسبه المئويه او le pourcentage. Vous prenez la définition. Donc calculer un pourcentage revient à écrire une proportion de dénominateur égale à 100. بمعنى ان حساب النسبه المئويه لواحد المقدار معين فهو فقط ايجاد رابع متناسب، ياك رابع متناسب يكون المقام ديالو هو 100. بطبيعه الحال الا خديتو المثال اللي درنا سابقا بالنسبه لاكس اللي هو رابع متناسب، المقام ديالو هنا هو ا. اذا بالنسبه بطبيعه الحال المقام ديالو عفوا هو السي، لان السي هو اللي فوق منه. اذا باش نقولوا النسبه المئويه خص يكون فهو رابع متناسب، بطبيعه الحال المقام ديالو خص يكون 100. سي بون. اذا on va voir l'exemple. ناخذوا l'exemple suivant. Supposons une classe de 60 élèves contient 12 filles. Quel sera le pourcentage des filles dans cette classe؟ يعني عندنا واحد القسم فيه 60 تلميذ في المجموع بطبيعة الحال، وعندنا فيه 12 بنت. بغينا نعرفوا شحال كتمثل لنا ديك 12 بنت كنسبة مئوية ديال التلاميذ في القسم. دونك لا ريبونس اي لا سويفون. كنديروا جدول متناسب بطبيعة الحال. مثلا الخانة الأولى ça va être le total des élèves، يعني le nombre total des élèves. Et la deuxième ligne il va contenir le nombre des filles. إذا قلنا النسبة المئوية ديال 12 بنت من 60 تلميذ في المجموع، حنا قلنا بأن النسبة المئوية هي رابع متناسب خص يكون المقام ديالو 100. يعني شحال غيكون عندنا من بنت لو أن كان عندنا في القسم مثلا 100 تلميذ. هذا هو المعنى ديال النسبة المئوية ديال الإناث في هذا القسم. يعني لو كان عندنا 100 واحد في القسم إن شاء الله تكون عندنا فيه من بنت. إذا كنديروا الجدول التالي. Pour le total égal à 60, on sait bien que le nombre de filles égale à 12. Donc, on veut le pourcentage. Donc, on va mettre ici, si le nombre des élèves égale à 100, le pourcentage sera le x. Ou bien, c'est le nombre des filles. Donc, comment calcule-t-on ce x? Tout simplement, on va appliquer soit la règle de le coefficient de proportionnalité, ou bien on va appliquer cette méthode, ou bien, c'est-à-dire l'inégalité triangulaire, ou bien العلاقة الثلاثية, la relation triangulaire. Donc, on a x sur 100 égale à 12 sur 100. Donc, ici, on veut calculer le coefficient de la proportionnalité. Donc, si on veut calculer x, ça va revenir à donner que le x soit égal à 20. اش كتعني هاد x égal à 20؟ يعني إلا كان عندنا في القسم 100 تلميذ، عدد الإناث اللي خص يكون عندنا في القسم فهو 20 بنت. إذا في هذه الحالة كنقولوا بلي لو بورسونتاج دي في دون سيت كلاس اي 20%. يعني هاد 20 فهي كتمثل النسبة المئوية ديال الإناث في هذا القسم. سي بون. إذا هكذا كنحسبوا النسبة المئوية ديال شي مقدار معين. إذا فهو دائما مرتبط بالمقام اللي هو 100 في معامل التناسب. C'est bon? On va voir des applications après. Passons maintenant aux deuxième application de la proportionnalité, c'est l'échelle des plans et les cartes. C'est-à-dire أو التطبيق الثاني بالنسبة للتناسبية والمفهوم ديال التناسبية فهو اللي كنلاحظوه في سلم ديال التصميمات والخرائط. كلنا كنعرفوا شنو هو السلم، فشفتو في مادة ديال الاجتماعيات بزاف. فالسلم هو ده التعريف ديالو. La définition c'est que l'échelle est le coefficient de proportionnalité entre les mesures réelles et les mesures sur le plan ou la carte. On le note généralement par le E, c'est-à-dire à partir de l'échelle. C'est le premier lettre de mot échelle. إذن شنو هو السلم؟ السلم بكل بساطة فهو عبارة عن معامل تناسب بين القياسات الحقيقية في الكرة الأرضية مثلا ولا في الفضاء اكسترا يعني القياسات اللي هي غيال حقيقية مع القياسات باش كنرسموها. يعني القياسات اللي كنرسموها على ورقة بطبيعة الحال. علاش كنستعملوا انيشيل؟ تو سامبلومون باللي مثلا عندك المسافة بين جوج ديال المدن مثلا 200 كيلومتر، فإلا بغيتي ترسم هذيك المسافة في خريطة ولا في تصميم فما يمكنلكش تاخذ ورقة فيها 200 كيلومتر، فهذا ماشي منطقي. دونك كناخذوا ورقة عادية A4 ولا A3 يعني ورقة اللي هي عادية كنرسموا ديك المسافة، ولكن كنديروا واحد السلم كنرسموا مثلا فيها 1 سنتيمتر مثلا وكنقولوا باللي 1 سنتيمتر راه هو 200 كيلومتر. هذا هو اللي كنعنيو به بالسلم. سي بون. دونك l'échelle est égale à la mesure sur plan
ou sur la carte sur les mesures réelles. يعني كناخدو القياس على الورقة مقسوم على القياس الحقيقي. يعني إلا كان 1 سنتيمتر كيمثل 200 كيلومتر كنقولوا بلي السلم فهو 1 على 200. إلا كان مثلا 5 سنتيمتر كتمثل لينا 10 مترو كنقولوا بلي السلم فهو 5 على 10. إذا عقلوا عليها، السلم فهو القياس على الخريطة أو على التصميم مقسوم على القياس الحقيقي عندكم تقلبوهم. سي بون. إذا هذا هو السلم. On va voir l'exemple suivant. Donc prenons l'exemple, on considère le tableau suivant. On va d'abord calculer le x et y sachant que l'échelle est égale à 1 sur 50 000. Donc إلا كانت هذه خريطة أو لا تصميم اش كيعني هذا 1 على 50,000. إلا كان السلم هو 1 على 50,000 ماذا يعني؟ تو سامبلومون فهو كيعني بأن 1 سنتيمتر على الخريطة كيمثل لينا 50,000 كيلومتر في الواقع. سي بون. هذا هو المعنى ديال 1 sur 50,000. Donc, on va prendre le tableau suivant, les distances sur la carte en centimètres et les distances réelles en kilomètres. Donc, si la distance sur la carte est égale à y, la distance réelle, c'est 75. Si la distance sur la carte est égale à 125 cm, la distance réelle doit être égale à x. السؤال هنايا شحال غيساوينا هاد x وهاد y. ما نساوش بان هنا الجدول عندنا قياسات على الخريطة وفي التحت عندنا فيه القياسات على الواقع، وما تنساوش بان السلم القياس على الخريطة على القياس على الواقع. C'est bon? Donc, on va voir la réponse maintenant. Vous suivez? Donc, si vous voyez, on a le coefficient de proportionnalité est égal à 1 sur 50,000. هذه معطيه لينا علاش؟ لأن قلنا بأن السلم فهو عبارة عن معامل تناسب بين القياسات اللي هي على الخريطة مع القياسات على الواقع. سي بون. إذا فهو معامل تناسب. إذا عندنا هنايا معامل تناسب هو 1 على 50,000 معطي لينا. ثم on doit avoir donc, puisque 1 sur 50,000 égale les mesures sur la carte divisé par les mesures réelles, c'est-à-dire que 1 sur 50,000 doit être égal ناخدو هنايا la distance sur la carte اللي هي y ولا distance réelle هي 75. يعني أن y على 75,000. ما ننساوش هنا بأن عندنا الوحدة هنايا هي سنتيمتر. بالنسبة للخريطة خصنا هذه نحولها للسنتيمتر. هنا عندنا الكيلومتر كنعرفو أن الكيلومتر هو 1000 سنتيمتر. إذا هاد 75 فغتولي 75,000 سنتيمتر. ثم عندنا هنايا 125 ديفيزي بار إكس. إذا إكس هنايا بيان سور فمعطي لينا بالكيلومتر. سي بون. دونك كيسكو فا تروفي؟ إذا إلا خدينا هاد العلاقة غادي ناخدو كل جوج بجوج. غناخدو هادي اللي معلومة مثلا مع الحالة الأولى، ثم غناخدو هادي اللي معلومة أيضا مع الحالة الثانية، باش ما يكونش عندنا معادلة فيها جوج المجاهيل. بقى عندنا غير معادلة بمجهول واحد لأن هادي اللي شفتو نتوما في هاد السنة. Donc, d'où, si on fait des calculs, on va trouver que le x est égal à 50,000 fois 125 divisé par 1. العلاقة الثلاثية أو نستعملوها بطريقة عادية الطريقة ديال حل المعادلات. غنلقاو في الحالة الأولى بأن x كيساوي 50,000 مضروب في 125، وغادي نلقاو هنا بأن y est égal à 75,000 divisé par 50,000 تا هو بنفس الطريقة تقريبا. وغادي نلقاو القيم ديال x و y، c'est-à-dire que x غادي نلقاو فيه 6,250,000 سنتيمتر اللي هي 6250 كيلومتر. وغادي نلقاو هنايا بالنسبه لان هنا اكس معطي لنا بالكيلومتر ما تنساوش. اذا هنا لقينا القيمه بالسنتيمتر وحولناها للكيلومتر. ثم ايغريك طبيعه الحال ايغريك يا با دو بروبليم سي en centimètres. Donc on va le trouver facilement, on va trouver 1,5 cm. اذا غيكون هنا 1.5 سنتيمتر وهنا غتكون عندنا 6250 بالنسبة للقيمة ديال إكس. سي بون. إذا هذا ثاني تطبيق ديال التناسبية اللي شفناه في هاد الحصة هادي. نمشيو الآن للتطبيق الأخير بالنسبة للتناسبية. دونك في التروازيام ابليكاسيون on va voir ce que c'est que le mouvement uniforme. يعني شنو كنعنيو بالحركة منتظمة. إذا شنو هي الحركة المنتظمة؟ بالنسبة لهذا المفهوم غتلقاوه بزاف في الفيزياء. إذا كنعتمدوا بزاف في الفيزياء وفي العلوم الطبيعية أيضا وحتى في الرياضيات في بعض التمارين. إذا متى نقول عن الجسم بأنه كيتمشى في حركة منتظمة أو باللي الحركة ديالو راها منتظمة؟ La définition suivante dit que un corps
est en mouvement uniforme هي منتظمة, si les distances parcourues par ce corps sont proportionnelles aux durées correspondantes. بالعربية كنقولوا باللي يكون جسم في حركة اللي هي منتظمة، أو كنقولوا باللي واحد الشيء أو جسم معين عنده حركة منتظمة إلا كانت المسافة اللي كيقطعها متناسبة مع المدد الزمنية اللي كيقطع فيها ديك المسافة. سي بون، واخا نفهمو أكثر في l'exemple suivant. On considère le tableau suivant correspondante aux distances parcourues par une voiture. يعني عندنا واحد السيارة كتمشى في الطريق أو مثلا في الأوتوروت، و درنا لها واحد الجدول على الشكل التالي، وبغينا نشوفوا واش هذيك السيارة عندها حركة منتظمة ولا لا. إذا غناخدو هنايا لو طون، يعني المدة الزمنية بالسوايع par l'heure، et في السطر الثاني غادي ناخدو لي ديستانس باركورو اون كيلومتر. يعني supposons par exemple que 180 كيلومتر إلا هاد السيارة كتقطع لنا 180 كيلومتر في جوج د السوايع، كتقطع 270 كيلومتر في 3 د السوايع، 450 كيلومتر في 5 د السوايع، 630 كيلومتر في 7 ديال السوايع، ياك؟ إذا نشوفوا واش هاد الحركة ديال هاد السيارة منتظمة ولا لا. باش غنعرفوا تو سامبلومون شنو كنديروا، كنحاولوا نشوفوا واش كاين هنا شي معامل تناسب، يعني واش هاد الجدول متناسب ولا لا. الا كان جدول متناسب كنقولوا بلي هاد السياره فعلا عندها حركه منتظمه، والا ما كان جدول متناسب كنقولوا بلي هاد السياره ليست لها حركه منتظمه. سي بون. اذا اون رومارك كو حسبوا معامل التناسب، قلنا جميع عدد السطر الثاني مقسوم على عدد السطر الاول، 630 مقسوم على 7، 450 مقسوم على 5، 270 مقسوم على 3، و 180 مقسوم على 2. دونك سي فو فيت لي كالكول vous devez trouver un 5، يعني كلهم كيعطيونا la même valeur اللي هي 5. دونك هنايا كنقولوا بلي le coefficient de proportionnalité est égal à 5. إذا في هذه الحالة on en déduit que le mouvement de la voiture est uniforme, puisque هذا le tableau c'est un tableau de proportionnalité. Donc puisqu'il est un tableau de proportionnalité, donc nécessairement on dit que la voiture est là un mouvement qui est uniforme. Bien sûr, ce qui n'est pas vrai dans le quotidien، بالنسبة للسيارة ما كتكونش عندها حركة منتظمة في الغالب. لأن هذا غير مثال باش تفهموا ما معنى الحركة المنتظمة. Passons au dernier exemple. نشوفوا المثال الآخر العكسي ديال هذه الحالة هذه. On considère le tableau suivant correspondant aux distances parcourues par une voiture. ناخذوا سيارة أخرى كتقطع لينا 180 كيلومتر في جوج ديال السوايع، 240 كيلومتر في 3 د السوايع، 500 كيلومتر في 5 د السوايع، و 630 كيلومتر في 7 د السوايع. واش هذه عندها حركة منتظمة؟ بنفس الطريقة غادي نحاولوا نشوف واش عندنا معامل تناسب. إذا si vous calculez 630 أو 630 divisé par 7 et 500 divisé par 5، 500 مقسومة على 5 هذه كنعرفوها 100، 630 إلا قسمتوها على 7 ما غاديش تلقاوها 100. دونك vous devez trouver 90 ولا شي حاجه بحال هكذا. دونك كتلاحظوا بلي هنا هاد القيمتين مختلفتين. اذا واش هاد الجدول جدول متناسب؟ بطبيعه الحال لا. اذا في هذه الحاله on en déduit que le mouvement de cette voiture n'est pas uniforme. اذا هذا فيما يخص الملخص ديال الدرس ديالنا. نتمنى انكم استفدتوا من هذا المقطع هذا. وفقني الله للخير واياكم، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.